يوم الجمعة بني لي صلاة مورد أبزبين يلالو نبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم يلالو من صلى علي من أمتي كتبت له 10 حسنات بني لأند صلاة يورد سو 10 حسنات يصافلتها ومحيت عنه 10 سيئات 10 جلم يتبسلاتها عند صلاة بمالته اللهم صل وسلم على نبينا محمد بمالته 10 حسنات يصافلها 10 مطفو وانجل يتبسلها በጣም ትልቅ ደረጃ ነው ያለው ሶላዋት ይህን ሶላዋት ደግሞ ቁጭ ብለን ዚክር በማድረግ ብቻ ስንጽፍም ሶላዋት ማውረድ አለብን ከሰለፎች ውስጥ አንዱ ምን ይላል ሁሌ ኪታብ ሲጽፍ ኩንቱ أصلي على النبي صلى الله عليه وسلم ولا أسلم عليه ሁሌ اللهم صل على محمد ብዬ ያለፍኩ ጽፍ ነበር ሐዲስ ጽፍ እንድች ብያልፈ ግን ተስሊም አላደርግም ደህንነት ይወረድባቸው አይደለም اللهم صل وسلم على المالو اللهم صل بالتابعين مع الفعل كذا فرأيت النبي صلى الله عليه وسلم في المنام الله يوفقنا نبي صلى الله عليه وسلم عندي بحلم ያየዋቸው ይላል ተኝቼ በህልም ያየዋቸውና فقال لي ብለዋሉኝ اما تتم الصلاه علي في كتابك ስጽፍ እኔ ላይ ሶላዋትን ሙሉ አታደርገውም እንዲህ ብለው ወቀሱኝ አለ فما كتبت بعد ذلك الا صليت وسلمت عليه كذا ወዲያ ሁሌም ስጽፍ اللهم صل على محمد وعلى ال محمد ሙሉ አድርጌ ነው የምጽፈው صلى الله عليه وسلم بينا مصفው በጣም የሚገርመው ዘገባ ግን ወሩየ عن ابي الحسن በዘገቡት ሐዲስ ላይ ዘገባ ላይ ምን ይላሉ قال رايت النبي صلى الله عليه وسلم في المنام بالحسن ምን ይላሉ አንዴ ነብዩ صلى الله عليه وسلم በህልም ያዩዋቸው فقلت يا رسول الله أنت الله ملكتني الكواتشو بما جزي الشافعي عنك حيث يقول في كتابه الرسالة إمام الشافعي الرسالة بمبالو كتاباتشو لمن بلو نبر وصلى الله على محمد كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون بلو صفو نبر سيسجرسوا منالو الله وي بنبي صلى الله عليه وسلم لي رحمتهن دهنتهن أورد متش كلما ذكره الذاكرون أو شبا وساتشو قتل وغفل عن ذكره غافلون رش دمو برساتشو قتل ሁሌ ማውረድ ማለት ነው ምን ሚራሳ ሞልቷል ሚያስተውሳቸው ሞልቷል ሁሌ ማውረድ ባቸው ብለው ጽፈው ነበር የሚገርም ሰላዋት አወራረድ ነው ይህን በማለቱ አላህ ምን ጀዛ ሰጣቸው እስኪ ንገረኝ አልኳቸው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማየት በህልም ሐቅ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ ላይ እንደተናገሩት ان الشيطان لا يتمثل بي ብለዋል ሸይጣን እኔን ተመስሎ አይቀርብም ነብዩን ካያቸው አይታቸዋል አላህ ምን ያያቸው ያድርገን ዱንያ ላይ ለዛ ነው ደጋግ ሰለፎች ምን ይሉ ነበር اللهم ارينا المصطفى قبل الوفاة ጌታችን ሆይ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሳልሞት ባክ ዱንያ ላይ ያሳይ አኺራ ላይ ከማየታችን በፊት ይሉ ነበር የናፍቆታቸው ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህ ሰው ነብዩ በህልም ያየዋቸውና ምን በየጠይቋቸው አንተ ያላህ መልእክተኛ ሻፊዒ ምን እንዳተመነዳ عن رسالة بمبالو كتاباتشو ليهن بمالتاتشو الكتالو فقال صلى الله عليه وسلم نبي من عدنيا جوزي عني أنه لا يقف للحساب شافعيكو يوم القيامة لحساب لما التساسب ان ديكو مع الله درقوا بزيتشي بمالتو فيتشا تلك تقمال صلوات مالت صلوات سنل عبابالو من ديتنو اللهم صل وسلم على نبينا محمد إيه عنده عبابالو ولتنيو عبابال التحيات تشهد بها من لونه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد ايه ولتني عبابال ليلو ذكر من دنو الاستغفار استغفار مالت استغفر الله بوزم يبالال ارتني التسبيح ما درك سبحان الله الحمد لله تسبيح يبالال اللهم طرات مالتنا يتسبح دمه يتلهي أينت الله تسبح يقول النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم لصحابه من علاتشو أيعجز أحدكم أن يكسب كل يوم 1000 حسنة عنداتشو بكانوست عندشي حسنا كما ترف يسنفال انديالو قال صحابه من قالوا كيف ذلك يا رسول الله يهنديت لهن يشلال الله ملكتني علاتشو قال يسبح 100 تسبيحة فيكتب له بها 1000 حسنة أو يكفر عنه بها 1000 سيئة بني من إلال سويه سبحان الله متو جزيلال الله سبحانه وتعالى عندش حسنة يسفلتال ويم عندش وانجل يبسلتال يتسبيح أينتنا
ሌላው ደግሞ ከአዝካሮች ውስጥ ምንድነው አዝካር الصباح والمساء الله سبحانه وتعالى طاعتنا ما تمنا درجاتቸው ذكሮች አሉ ይሄ አንዱ ነው يقول الله تبارك وتعالى الله سبحانه وتعالى من ይላል يا ايها الذين امنوا ان انت امناችሁ ምእመናን ሆይ اذكروا الله ذكرا كثيرا الله سبحانه وتعالى ما استوسم በጣም አስተውሱት وسبحوه اطرد بكرة واسيلا በጧትም በማታም يقول فضيل من إلال بلغنا أن الله عز وجل قال يا عبدي الله سبحانه وتعالى اندي لباروت شمالوتون زقبها درسونا للال يا عبدي باريهوي اذكرني بعد الصبح ساعة كصبح وهلا تنش استوسي ساعة يتوسم ساعة وبعد العصر ساعة كأصر بهلا تنش استوسي أكفيك ما بينهما كولدتو ما هلا اللون نيبك أحلو إني أنتن على فينا توسدالو